جو موسم آهي، هڪڙي ڄڃ هتان پئي وڃي، ٻي هينئن پئي وڃي، دهل ٻڌا پيا آهن، سمجهه ته يعني ڊٻڪ ڍيٻڪ ڍيٻڪ ڍيٻڪ، تنهنجا شادي جا ڏينهن ٻڌا، اوا 25 مارچ تي شادي آ، ويهاڻي جيڏا ڪارڊ ڇپجي ويا، عمرڪوٽ، اوٻاڙو، جيڪب آباد، جهل منگسي، لس ٻيلي تائين تو دعوتون ڏنيون، وڏا تو ڪاڄ ڪيا، حيدرآباد جا تو هال بڪ ڪرايا، 30 لک رپيا ڏئي تو هال بڪ ڪرايو، ڏيڍ سو گاڏين جو جلوس، 80 هزار ڏئي گهوٽ جي گاڏي کي سينگارڻو آهي، وڃي پيو سائين عيسي جو پٽ پرڻجڻ حيدرآباد جلوس ۾ پيو وڃي، ڇورا نچڻ وارا رسن سان پاڻ کي ٻڌيو سوزوڪي ۾ بيٺا آهن، تن کي جهل نٿا ڏين، گهر پهچڻ کان پوء ٽي ڏينهن هنگندا تڏهن انهن جي جان ڇٽندي، اهي ڇورا نچن پيا شادين ۾، واهه شادي ٿي، هال بڪ ٿيا، جلوس نڪتا، دهل وڳا، کدڙا ڪٺا، ڇيلا نچيا، سڀ ڪجهه ٿيو، گهوٽ پرڻائي گهر وٺي آياسين، هاڻي گهوٽ ڪنوار مليا، نوان پراڻا ٿيا، هن جهان جو سير ڪئون، هاڻي هاڻي پٽ ڪڍ، هاڻي اولاد ڪڍ ڏسان ڀلا، اهڙو تو فني ڪانه آهين نه ته ٽوپي نڪ تي رکيو مارڪيٽ ۾ پانچا ٿو گهلين، هاڻي مائي مان اولاد ڪڍ ڏسان ڀلا. توکي جيڪي ڀلا ڀليون ڪرڻيون هيون تون ڀلا ڀليون ڪر، ڏينهن رات هڪ ڪر، اهو بلڊوزر تون رات جو به هلا، ڏينهن جو به هلا، جيڪو وڻين سو تون ڪر، پر اولاد تنهنجي وس ۾ ڪونهي ڪو، اولاد الله تعاليٰ پنهنجي قدرت ۽ ڪنٽرول ۾ رکيو آهي، يا ته اولاد نه ڏي، ڀلي خان خان جو پٽ هجي، ارب پتي هجي، خرب پتي هجي، زور ڏئي بيهي هڪڙي تند لاء پيو سڪندو، پر جي ڏيڻ تي اچي ته غريب مسڪين جو گهر ڀري ڇڏي. قربان وڃان هن قوم جي ليڊرن تان. زرداري کي پٽ هڪڙو ڏنئي سو به چريو. سمجهو هي غريب جيڪو ڪيلي ۾ گڏ پيو ڪري، جنهن جي گنجي ڦاٽي پئي آ، جنهن جا پانچا ڦاٽا پيا آهن، جنهن جي سنوارت به ڪانهي ڪا، سڄو ڏينهن پگهر ۾ هليو، شام جو ائين ٿريشر تي بيٺو هو، سڃاڻپ ۾ ڪونه ٿو اچي ته ابا آهي يا چاچا آهي، سمجهو لٽ به سڄو ڀريو پيو آهي. هي مزور مزوري ڪري گهر پهتو. هي ولر ٻارن جو جهڙا واڙي مان ڇيلا نڪتا، ڌڻ ڇورن جو، ڪي گوڏن ۾ ٽپڙيا پيا آهن، ڪي ٽنگن ۾، بابا ابا بابا بابا ڪي ابا، کٽون ڀريون پيون آهن. زرداري جهڙي ارب پتي کرب پتي کي هڪڙو ڇورو ڏئي غريب جو گهر ٻارن سان ڀري ڇڏئين. واهه مالڪ تنهنجي شان، واهه قدر فتبارڪ الله احسن الخالقين پوء برڪت واري آهي تنهنجي رب جي ذات جنهن سان دنيا جو ڪو به ڪاريگر مقابلو ڪري نٿو سگهي. منهنجا دوست هي نظام اولاد وارو الله تعالي پنهنجي ڪنٽرول ۾ رکيو آهي نه ڏي رڳو نياڻيون ڏي رڳو پٽ ڏي نياڻيون پٽ گڏي ڏي اهو فيصلو قرآن ڪري ڇڏيو آهي. ٻيو نظام هن دنيا جي اندر آهي ته انسان جڏهن دنيا ۾ آباد ٿيندا ته انسانن جو پاڻ ۾ ٽڪراء ٿيندو، نفساني خواهشون هڪ ٻئي جو انهن ۾ تڪرار ٿيندو، پوء انهن ۾ جهيڙا ٿيندا، پوء انهن ۾ خونريزيون ٿينديون، پوء ويڙهه ٿيندي، پوء انسانن جي ان دنيا جي نظام کي هلائڻ جي لاء هنن انسانن کي جيڪو آهي سو عدل کپي، انصاف کپي، امن کپي، روزگار کپي، هنن انسانن کي ضروريات کي پوري ڪرڻ جي لاء اهو جيڪو نظام هن دنيا جو آهي تان ته ڪنهن مظلوم سان ناانصافي نه ٿئي، ڪو ڏاڍو خان خان جو پٽ ڪنهن غريب جا حق ناحق ڳڙڪائي نه، ان نظام کي هلائڻ جي لاء الله تبارڪ وتعاليٰ دنيا ۾ خلافت جو نظام هلايو آهي، اسلام ۾ خلافت آهي، ملوڪيت ڪانهي ڪا، ملڪ ۽ مالڪ صرف رب جي ذات آهي، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير، مالڪ صرف رب جي ذات آهي، شهنشاهه صرف رب جي ذات آهي، انسان کي رب خليفو بنايو آهي ۽ خليفو ٿي آيو آهي، ان واذ قال ربک للملائڪة اني جاعل في الارض خليفه، زمين جي اندر بادشاهي سسٽم ڪونه الله سائين هلايو آهي، خلافت جو سسٽم هلائين ها، آدم کي خليفو ڪئين، يا دائود انا جعلناک خليفة في الارض، اي دائود توکي آئون زمين تي پنهنجو خليفو ٿو ڪريان، وعد الله الذين آمنوا منڪم وعملوا الصالحات ليستخلفنهم في الارض، زمين تي الله تعالي.